جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، تساں سوچیندے پئے ہوسو بھئی اے بیگ کیوں پاتی کھڑے، کݙے ویندا پیا ہوسی؟ اڄ میں تہاکوں وزٹ کروینداں کراچی شہر دا۔ تے میں ہݨ ڄلدا پیاں بس سٹیشن تے، اتھوں کنے ٹکٹ گھندوں۔ الحمدللہ کراچی دی طرف روانہ تھی ڳئی بس۔ اے رستے اچ اساں پہنچ ڳئے ہیں۔ کھجیاں ہی کھجیاں ہن، اتھاں یعنی کھجیاں دے باغ ہن۔ پیارے دوستو، طویل سفر کرݨ دے بعد اساں ہک کشمور ہوٹل تے ریسٹ ہئی، بس وغیرہ رکی ہے، 20 منٹ دا اتھاں کنے وقفہ ہا، تاں اساں ریسٹ کیتے سے، کھانا وغیرہ کھادے سے اور چاہ وغیرہ پیتے سے، بالکل فریش تھئے سے۔ اور ایندے بعد ہݨ اساں روانہ تھیسوں۔ تہاکوں رستے دا ماحول ݙکھیندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایں ویلے اساں موجود ہیں اڈا حیدرآباد، ٹھیک ہے نا؟ نماز دا سٹے ہا، ٹھیک ہے نا؟ 15-20 منٹ اتھاں کنے سٹے کیتے سے، الحمدللہ نماز پڑھے سے اور اوندے بعد بڑا خوبصورت ماحول ہے، تساں ݙیہدے پئے ہوسو، ٹھیک ہے نا؟ تے اے نال مسجد ہے۔ الحمدللہ نماز پڑھ گھدے سے۔ تے ایݙو اے بس ہے ساݙی، اے بس ہے۔ ہݨ ہارن مریندا کھڑے تے ملدے ہیں، اڳوں سفر کریندے ہیں۔ تہاکوں کراچی دا خوبصورت ماحول ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو پسند آوسی، ساݙے نال رہسو۔ پیارے دوستو، اے بس ہے جیندے اتے میں ویندا پیاں کراچی طرف، ٹھیک ہے نا؟ ایندا ناں ہے غازی ایکسپریس۔ اساں موجود ہیں اڈا حیدرآباد، روانہ تھیندے پئے ہیں کراچی طرف۔ تہاکوں خوبصورت ماحول ݙکھیندے ہیں رستے دا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ حذیفہ بھائی، کیا حال ہے؟ کراچی دا ماحول کیویں لڳدا پئے؟ بس حالی تے پہنچسوں تے پتہ لڳدے ماحول کیویں ہے، حالی تے بس ہے۔ اچھا، اے ماحول کیویں لڳدا پئے؟ زبردست ماحول ہے۔ صحیح ہے۔ سہراب گوٹھ پہنچ ڳئے ہیں دوستو، اے ݙیکھو ماحول خوبصورت ہے۔ باقی صورتحال تو ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ، مامے ݙکھا ݙیو۔ ہاں، مامے کھڑے۔ اے مامے نے چٹی وردی والے۔ جی دوستو، اساں الحمدللہ، الحمدللہ سہراب گوٹھ پہنچ ڳئے ہیں۔ صورتحال۔ اے بس ہے، اے بس اساں لتھے سے، ٹھیک ہے نا؟